face in your face. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مشاهدينا الكرام، مرحبا بكم في لاشين الجبر 5 مينوت. دونك غادي نكملوا ليكزامان ديال لاناليز سيسيون راتراباج 2020-2021 Université Moulay Ismaïl Meknès. Donc exercice 2. Donc première question, initier le théorème des accroissements finis. Donc le théorème des accroissements finis راه درتها في واحد لا فيديو قبل، غادي نحط لكم اللين في الديسكريبسيون ديالها. دونك ما غاديش نعاودوها هنا. C'est juste les questions de cours. Donc راه عندكم le théorème le cours. Donc, deuxième question, en utilisant le théorème des accroissements finis, montrer que pour tout k supérieur ou égal à 1 sur k plus 1 inférieur à ln de k plus 1 moins ln de k inférieur ou égal à 1 sur k. Donc, on utilise le théorème des accroissements finis. Donc, le théorème des accroissements finis, les inégalités. Donc, puisque on a ln وعندنا k plus 1 au k, donc من هنا كنجبدوا les informations اللي خصنا ناخذوا. Donc غادي ناخذوا هاد لا فونكسيون ln اللي كتمشي من الانترفال k plus 1 à valeur dans R k chaque x واللي associé ln de x. Si nous chauffons la fonction, vérifier les hypothèses du théorème des accroissements finis. Donc il est continu, il est continu sur R, donc il est continu sur R égale plus, donc il est continu sur k plus 1. Donc ln est continu sur l'intervalle k plus 1. Bien sûr, k supérieur ou égal à 1, c'est un entier. 2. ln est dérivable sur k plus 1. Donc, d'après le théorème des accroissements finis, il existe un C appartient à l'intervalle k plus 1 tel que f, donc ln dial k plus 1, donc f de b moins f de a moins ln de k كتساوي b moins a, donc b هي k plus 1 moins a هي moins k نضربها في f prime. donc شنو هي الديريفي ديال ln؟ donc الديريفي ديال ln هي 1 sur x, donc 1 sur c. بون غنزيدو نبسطو هادي باش تبان لكم. donc سي ln de k plus 1 moins ln de k ناقص k غيمشي، donc غتبقى واحد، donc كتساوي 1 على c. donc هادي هي théorème des accroissements finis appliqué à la fonction ln à l'intervalle k plus 1. D'abord, on va voir 1 sur c. C appartient à l'intervalle k plus 1. Donc, on dit que k sera c ou c sera k plus 1. Donc, je vais dire 1 sur k plus 1. صغر من 1 sur C صغر من 1 sur K. إذا 1 sur C كبيرة على 1 sur K plus 1 وصغيرة على 1 sur K. شكون هي 1 sur C؟ 1 sur C هي ln de K plus 1 moins ln de K. Donc ln de K plus 1 moins ln de K حيث هذه كتساوي سي صغر من 1 على ك صغر من 1 على ك بلس 1. وهذا هو المطلوب منا في لا كيستيون. Donc troisième question, pour toute n supérieure ou égale à 1, on pose en est égal
1 plus 1 demi plus 1 sur 3 plus jusqu'à 1 sur n moins ln de n. Donc A, en utilisant 1, montrer que, quel que soit n supérieur ou égal à 1, ou n compris entre 0 et 1. Donc dans la suite En, définir de la façon la somme des 1 sur k avant de 1 jusqu'à n moins ln de n. On utilise la première question, montrer que En compris entre 0 et 1. Donc قبل ما نديمونطريو هذه لاحظوا معايا إلا درتي هكا la somme من k est égal à 1 jusqu'à n moins 1 ديال ln de k plus 1 moins ln de k. Donc هذه هي لا كلي. إلا عرفتي بلي هذه كتساوي ln de n كتجاوب على لا كيسيون بكل سهولة. دونك غادي نشوفوها بشويه باش تبان لكم. دونك غادي ننطلقوا من ك كتساوي 1 غنعوضوا ك كتساوي 1. دونك غتعطينا ln ديال 2 ناقص ln ديال 1 زائد غندوزو ك ايكال 2 غنعوضوا ك ب 2 ln ديال 2 ln ديال 2 زائد 1 هي 3 ناقص ln ديال 2 موراها ك كتساوي 3 غنعوضو ك ب 3 زائد ln دو 4 moins ln دو 3 نعوضو ك ب 5 ك ب 4 هي ln دو 5 moins ln دو 4 ainsi de suite jusqu'à plus ln de n plus 1 ln de n. Donc أكبر كاين هي n moins 1. Donc فاش غتكون n moins 1 plus 1 هي n. Donc ln de n moins ln de n moins 1. Donc لاحظوا ln ديال 2 غتمشي ln de 3 غتمشي ln de 4 كتمشي ln de 5 غتمشي حتى هي هنا وكاين ln de n moins 1 قبل من هذه دونك كتمشي حتى هي. دونك كتبقى غير ln de n. دونك هاد لا صوم كتكون عندنا كتساوي ln de n. دونك شنو عندنا دابخي 1. دونك دابخي 1 on a donc عندنا 1 sur k plus 1 صغر من ln ديال k plus 1 moins ln de k صغر من 1 sur k. وبهاد لا غومارك اللي شفنا بلي ln دو n كتساوي هاد لا صوم اذا خصنا ندخلو لا صوم لهاد الجي وندخلو لا صوم لهاد الجي وندخلو لا صوم ديال هاد الجي. دونك لا صوم من k est égal à 1 jusqu'à n moins 1 n moins 1 باش نلقاو ln دو n حيت هنا كنحسب ln دو n. دونك ديال 1 sur k plus 1 صغر من لا صوم من k est égal à 1 jusqu'à n moins 1 ديال ln de k plus 1 moins ln de k صغر من la somme k est égal à 1 jusqu'à n moins 1 ديال 1 sur k. Voilà. وهذه هي ln de n. Donc la somme من k est égal à 1 jusqu'à n ديال 1 sur k plus 1 صغر من ln de n صغر من la somme k est égal à 1 n moins 1 1 sur k. Donc غادي نضربو كلشي في ناقص حيت هنا عندنا ناقص ln de n. دونك غنضربو كلشي في ناقص. دونك غادي تولي عندنا موان ln de n. فاش كنضربو في ناقص راه كيتبدلو الاماكن. دونك هذا هو اللي راجع للجهه الاخرى. دونك غادي تولي موان la somme de k est égal à 1 jusqu'à n moins 1 1 sur k وهذا راجع للجهه الاخرى. غادي تولي موان la somme de k est égal à 1 jusqu'à n moins 1 1 sur k plus 1. دونك حنا خصنا نزيدو عاوتاني هذا. دونك كل طرف غادي نزيد عليه هاد لا صوم. دونك غادي تولي لا صوم
من k est égal à 1 jusqu'à n, il y a 1 sur k, moins la somme, من k est égal à 1 jusqu'à n moins 1, il y a 1 sur k. Inférieur, il y a en, donc la somme ناقص ln de n, il y a en. Donc باش تفين البلاصة غنحط نيشان en. La somme, من k est égal à 1 jusqu'à n, 1 sur k, moins la somme de k est égale à 1 jusqu'à n moins 1, 1 sur k plus 1. Voilà. Donc غادي نحاولوا نحسبوا هذه ناقص هذه. دونك كتلاحظوا فاش غتكون ك كتساوي 1 ك كتساوي 1 حتى هنا غتختزل كاملين. دونك اللي غتبقى هي ان بوحدها. فاش غيكون ك كيساوي 1 دونك غتبقى غير 1 sur n. دونك اللي ما بانتليش يكتبهم ديطايي. دونك يكتب هذه هي 1 زائد 1 على 2 زائد 1 على 3 زائد 1 على 4 حتى زائد 1 على n. ويكتب هذه هي 1 زائد 1 على 2 1 على 3 انسي دو سويت. كلشي غيتختزل وغتبقى غير 1 على n. صغر من ان. وهنا عاوتاني شنو غادي يبقى؟ دونك غادي يبقى الترم الاول بالنسبه لك كتساوي 1 غتعطينا 1. هنا ك كتساوي 1 غتعطينا 1 على 2. فهم؟ دونك الفوقانيين هما اللي غيتسامبليفيو. دونك هذا تعطينا 1. دونك هذه غنديرها لكم حيت واش باينه. دونك حيت لا سوم من ك ايت ايكال 1 جوسكا ان ديال 1 سور ك هي 1 زائد 1 على 2 زائد 1 على 3 زائد 1 على 4 زائد 1 على 5 وتغادي حتى زائد 1 على n. ولا somme من k est égal à 1 jusqu'à n moins 1 de 1 sur k plus 1 ما غتبداش من 1 حيت k كيساوي 1 غتعطينا 1 على 2. دونك كتبدا من 1 sur 2 1 sur 3 1 sur 4 plus ainsi de suite jusqu'à 1 باش غتكون ك كتساوي n ناقص 1. دونك n ناقص 1 زائد 1 هي 1 على n. دونك هادو غيتختزلوا فاش غنديرو الطرح وهادي تمشي وهادي تمشي. دونك يبقى غير 1 بوحدو. دونك صار من 1 وهاد 1 على n راه كبر من 0 صار من n صار من 1. وهذا الشيء اللي قال لنا نديمونطري. دونك n محصوره ما بين 0 و 1. Donc P montrait que la suite EN est décroissante. Donc ça nous dit la suite EN est décroissante. Donc كيفاش كنديروا نبينوا واحد la suite اللي décroissante كنحسبوا EN زائد 1 ناقص EN. دونك كنحسبوا EN زائد 1. دونك شنو هي EN زائد 1 بعدا؟ دونك EN زائد 1 هي la somme من k est égal à 1 jusqu'à n plus 1 de 1 sur k moins ln de n plus 1. يعني غير بلاصة n كتحط n بلس 1. دونك إلا حسبتي دابا او n زائد 1 ناقص او n دونك غتعطيك هاد لا سوم دو k est égal à 1 jusqu'à n plus 1 de 1 sur k moins ln de n plus 1 moins o n. Donc moins la somme k est égal à 1 jusqu'à n ديال 1 sur k moins مع moins غادي تولي plus ln de n. دونك كتساوي دونك هذا ناقص هذا عاوتاني سي لا ميم شوز ممكن تحسبوهم بداك لا فاصون اللي درنا قبيله. دونك هذا هي 1 زائد 1 على 2 زائد 1 على 3 حتى ل 1 على n زائد 1 وهذا 1 زائد 1 على 2 حتى ل 1 على n. دونك كلهم غيتختزلوا غير 1 على n زائد 1 واللي غيبقى بوحدو ناقص ln ديال n زائد 1 ناقص ln دو n زائد ln دو n. دونك هنا خصك تعرف هذا واش بوزيتيف واش نيجاتيف. 1 sur n plus 1 دونك غادي نعمل هذا بموا غتولي ln دو n plus 1 ناقص ln دو n. فوالا. دونك هنا شنو هي ليدي اللي غادي نستعملو؟ دونك عاوتاني غنستعملو داك لينيغاليتي الاولى اللي لقينا في الاول. دونك شنو كان عندنا في الاول؟ كانت عندنا ln دو k بلس 1 كان يسوى k بلس 1 موان ln دو k هذه محصورة ما بين 1 على k بلس 1
وهنا واحد على ك. دونك دابا غادي نبارتيكوليو ك هي ان زائد واحد. مفهوم؟ إذا هاد إلين ديال ان زائد واحد ناقص إلين دو ان راها صغيرة من واحد على ان وكبيرة على واحد على ان زائد واحد. وحنا هذا بغينا نماجوريو، لأن هذا غادي يكون صغر من دونك هذا واحد على ان بلس ام على غتبقى كيما هي. هذا خصنا نحدو. دونك باش نكبروا هذا العدد باش يولي صغير يعني خصنا نقصوا شي حاجة صغيرة. دونك باش نقصوا شي حاجة صغيرة غنقصوا شي حاجة صغيرة على هذه. شكون اللي صغير على هذه؟ هي واحد على ان بلس ام. دونك ناقص واحد على ان بلس ام. وهذه سي اكزاكتومون زيرو. دونك هذه ناقص هذه صغر من زيرو. دونك او ان اي ديكروسونت. دونك او ان اي ديكروسونت. Donc la question C montrait que EN est convergente. Donc il va chercher EN convergente. Donc c'est juste une proposition de corps. Donc je ne sais pas la proposition de corps. Qu'est-ce que vous voulez tout de suite monotone bornée et convergente. Tout de suite décroissante minorée convergente. Tout de suite croissante majorée convergente. Donc on a la suite décroissante d'après la question 2, il y a une donc il est minoré, donc minoré décroissante, donc elle est convergente. Donc d'après 3A, EN, il est borné ou la minoré café, donc il est borné, donc on a minoré. Il est borné d'après 3B EN est décroissante. Donc une suite qui est décroissante est bornée, donc elle est nécessairement convergente. Donc EN est convergente. Donc voilà, بالنسبة لهاد 3 كيسيون الأولين. دونك باش ما يطولش الفيديو غادي نحسينا حتى لا فيديو بروشين ونكمل هاد ليكزامان. دونك كنتمنى تعاونونا بلي كومونتير وتصيفطوا لاشين لي زامي ديالكم باش يستافدوا هما، واللي عنده شي اكزامبل ولا شي اكزامان ما فاهموش ولا شي حاجة يخليه لنا في التعاليق. ميرسي، على لا بروشين فوا ان شاء الله. بون كوراج.